او سيرو. ها. اڙي يار هي ڪيئن ٺاهيو اٿئي؟ ڇا ٿي ويو بابا؟ ڪالهه ته ٺهرايو آ هلي ئي ڪونه اتي جيئن ويو آ رات. اڇا. سڄي رات مڇرن کاڌو آ. چيڪ ٿا ڪيون. ڪيئن ٿا ٺاهيو جو پئسا ٿا وٺو پنهنجا. بابا چيڪ ڪونه ٺاهيو جو. چيڪ ڪرڻ ڏي بابا چيڪ ڪرڻ ڏي صبر. چيڪ ڪري ڏي 2000 رپيا وتا اٿئي. وڙهندي ڇا؟ مون کي ٺاهي ڏي گرمي لڳي پئي آ. وڙهندي ڇا ڀلا اسان سان. ٻارن کي سڄي رات مڇرن کاڌو آ. چيڪ ڪريان بابا چيڪ ته ڪرڻ ڏي اسان کي. مستري سڄا ٿيا هو باقي. بابا چيڪ ڪرڻ ڏي داداگيري نه ٿي. چيڪ ڪرڻ ڏي 2000 رپيا وتا اٿئي مون کان. حرام جا پئسا ڪونهن ڪي. گهٽ ۾ گهٽ صحيح ته ٺاهيو يار پئسا ٿا وٺو. ٻه ٻه ڀيرا پنڌ ڪريو کڻيو ٿا اچون گرميء ۾. بابا ٺاهيون ٿا ٺاهيون ٿا ڀلا 5 منٽ ماٺ ڪري ويندي يا. ماٺ ڪري ويندم مونکي ٺاهي ڏي جلدي يار سڄي رات مڇرن کاڌو آ. مشين ڪري آ بابا هاڻي اسان ڇا ڪنداسين. مشين ڪري آ پوء مستري ڇا لاء ٿيا هئو توهان. مستري آ هاڻي ان ۾ اسان جو ته گرنٽي ڪونهي. اسان ته ٺاهي ڏينداسين بلڪل. ٺاهي ڏيندو ته پوء رات ڇا ٿي ويس يڪدم. بابا مشين ڪري آ هن جي گرنٽي ماڻهو جو مري ٿو وڃي پوء. صحيح ٺاهي ڏيو نه ماڻهو ته مريو ٿو وڃي پر پئسا ٿا وٺو ٺاهي ته صحيح ڏيو. ٺاهي ته ڏيون ٿا هڪڙو منٽ صبر ڪر. گرمي لڳي پئي آهي. هي پنکو سڙيل آهي يار هي. سڙيل آهي ته ٺاهيس نه مستري آهين نه. هي ٻيا 2000 ڏئي وڃ هن کي. ٻيا 2000 ڪيئن ڏئي؟ وائرنگ نئون وٺي ڏيان 4000 ۾. نئون وائرنگ ٿيندو بابا هن جو 2000. 2000 رپيا مون کان پهرين ورتا اٿئي. نه ائين ڪونه ٿيندو هاڻي هن جي گرنٽي ٿوري آهي پوء ڀلي واپسي کڻي وڃ. گرنٽي ڪونهي مون کي ٺاهي ڏي پئسا. ڀلي ٻئي کي کڻي وڃ ٻئي کان ٺهراء اسان ٻئي کان ڇو ٺهرايان. نه پئسا ڏي به ٺاهي ڏيان. ٻئي کان ڇو ٺهرايان 2000 تو ورتا آهن نه. بابا 2000 ورتا آهن اهي هن ۾ خرچ ٿي ويا اهو. هن ۾ خرچ ڪيئن ٿيا؟ نه ڇا لڳو آهي نئون ڏيکار. بابا هي تار لڳائي آهي نه سيل وغيره هي سڄا بٽڻ وٽڻ. هي گراڙي به نئين لڳي آهي يار. نه نه بابا هي ڪونه پئسا ڏي پهرين. پوء ٻئي کان ٺهراء وڃي جيڪو توکي ٺاهي ڏي سستي ۾. نه ڀلي توهان ايڏي داداگيري نه ڪيو مون سان. داداگيري ڇو نه ڪريو؟ پئسا اسان جي 2000 نه ته واپس ڏي ٻئي کان ٺهرايان. داداگيري نه ٿي داداگيري نه ٿي. داداگيري نه ٿي مون کي ٺاهي ڏي. توکي خبر آهي شهر هي منهنجو شهر آهي اتي ڳوٺ ۾ ته آباد هي شهر منهنجو آهي هتي. شهر تنهنجو ڇا جو آهي؟ سڃاڻان ٿو توکي گهڻو. اڙي ماٺ ڪر هڻي نه جوتا هري ٿا کان. وٺيو ٿا ڏيان ماڻهو هتي دڪان تي. اڙي سڃاڻان ٿو توکي توکي ۽ تنهنجي ماڻهن کي ڪونه ٺاهيندس ڇا ڪندين؟ ڇا ڪندين ڀلا؟ ويٺو هج اکين تي ويٺو هج ڀلا. ڇا ڪندين پوء؟ پکو ٺاهي ڏي مون کي. ڪونه ٺاهي ڏيندس ڇا ڪندين؟ داداگيري جوتا هڻندي داداگيري ٿو ڏيکارين ها. دماغ خراب ٿيو اٿئي. دماغ خراب ته تنهنجو آهي يار. بابا هيڏا ويهه توکي ٺاهي ٿو ڏيان ايڏي ڪاوڙ ڇا جي لاء ٿا ڪريو ويهو ويهو. ڪاوڙ سان ڇو ٿو ڳالهائين. اسان جو منهن اسان روپ اهڙو آهي نه اصل روپ تو ڏٺو ئي ناهي اسان جو. حاضر بابا ٺاهي ٿا ڏيون تڪڙ آهي توهان کي ڀلا. جلدي ٺاهي ڏي. حاضر حاضر. ڏسي ڪونه هڪڙي گرمي لڳي پئي آهي پئسا ورتا اٿئي. ٺاهيندو ٺاهيندو بابا. نئون پکو آهي نئون. ٺهي ويندو. حاضر بابا ٺاهيندا ٺاهيندا. جلدي ٺاهي ڏي يار گرمي لڳي پئي آهي. ٺهي ويندو بابا هڪڙو منٽ صبر ته ڪيو ڀلا 5 منٽ جيئن آيا ماٺ ڪئي اٿو ڀلا. هڪڙي بجلي 24 ڪلاڪن مان 22 ڪلاڪ ته آهي ئي ڪونه هلي 2 ڪلاڪ ٿي باقي. اهو هاڻي واپڊا وارن کي چوندي آهيان مان واپڊا وارو ٿوري آهيان. گهٽ ۾ گهٽ توهان صحيح ٺاهي ته ڏيو. اسان جو هاڻي ڇا مشين گيري آ. مشين گيري آ ته پوء انسان جي گرنٽي انسان جي گرنٽي ڪونه هوندي آ تو يار. ڪم سکيا به آهيو يا بس ائين ڌڪي تي ٺاهيندا آهيو؟ اسان سکيل آهيون. سکيل آهيون ته پوء ڇو ڪونه هليو پکو اتي؟ پنکو هلايان ٿو هڪڙو منٽ هاڻي چيڪ. مون کي ٺاهي ڏي پوء ويندس هتان. بس يڪو ڀلي رات ٿي وڃي ڏينهن ٿي وڃي هتي ويٺو هوندس. ٺاهي ڏيندو هڪڙو منٽ صبر ته ڪيو. ٺاهي ڏي مون کي. ٺهي ويو؟ ها هڪڙو منٽ يار چيڪ جلدي ڪر يار دير به گرمي لڳي پئي آهي. هروڀرو اسان کي ٽينشن پيو ڏيارائين. گرمي لڳي پئي آهي يار. توهان اهڙا مستري هوندا آهن پوء اهي ڪندا آهن. ٻه ڀيرا ٽي ڀيرا لازمي معنيٰ کڻي اچڻو پوندو آهي پکو هتي. جلدي ٺاهي ڏي جلدي.